ቅንያቱ UN ስለ ዝኾነ ከም ንሪኦ ዘለና ኣብዚ let's show you this picture መጀመርያ እዚ ትሪእዎ ዘለኹም ቲም ኤርትራ ብሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ሃገር ኤርትራ ኣቶ ዑስማን ሳልሕን ናይ ኣምባሳደር ሶፊያ ተስፋማርያምን ቲም ናይቲ ናይ ዲፕሎማሲ ናይ ኤርትራ ኣብ UN ማለት እዩ ከምዚ ትሪእዎም ዘለኹም ስራሕ ጀሚሮም ኣለው እዚ ድማ ቅንያት ናይ ዓመታዊ ኮንፈረንስ ናይ ዩናይትድ ኔሽንስ ኣብ ኒውዮርክ ይካየድ ስለ ዘሎ ትክክለኛ ግዜ ድማ ኣቢ ንኩናትን ንዕግርግርን ኣብ ድራማ ክፈጥረሉ ዝፅዕረሉ ዘሎ እዋንን መድረኽን ምስ ዝግብኦም ዲፕሎማሲ ንክገብሩ ምክንያቱ ኤርትራ ኩሉ ግዜ ጥንቁቅ ዝኾነ ዲፕሎማሲ ስለ ዘለዋ ናብቲ ሓደ ሃገር ከይከደት ኣብ በዓል ኒውዮርክ ከላ ንዘድልዮም ኣካላት ረኺቦም ዘድሊ ስምዕታ ክቡ ዘድሊ መጠንቀቕታ ክቡ ዘድሊ ሓበሬታ ክቡ ዘድሊ ምምይያጥ ክግበር ከም ዝኾነ ርዱእ ጌርና ንወስዶ ድሮ ቀዳማይ ርክብናቶም ዲፕሎማሲ ናይ ግሪክ ዲፕሎማት ተረኺቦም ከም ዘለዉ ንርኢ ኣለና ግሪክ ኢልካ ጣልያን ኢልካ ፈረንሳይ ኩላቶም እዚኦም ሃገራት እዚኣቶም ምስ ኤርትራ ርክብ ይደልዩ ኣሎ ምክንያቱ ቀይሕ ባሕሪ ንሂወቶምን ንቁጠቦምን ቀዳማይን ኣገዳስን ነገር እዩ ንግዲ ናይ ቀይሕ ባሕሪ ንየመን ምስ ሕቲ ክዘራረቡ ስለዘይክሉ ምስ ኤርትራ እዮም ክዘራረቡ ዝኽእሉ ስለዚ ኤርትራ ነፍሲ ወከፍ ኤውሮጳዊ ሃገር ምስ ኤርትራ ርክብ ክገብር ኤርትራ ድማ ኣብ ጎኖም ክትከውን ነቲ ዘሎ ርግኣት ናይ ቀይሕ ባሕሪ ብዝለዓለ ዕፅፊ ንክትሰርሕ እዮም ዘልይዋ ዘለዉ ስለዚ ምናልባት ናይ ግሪክ ተሪና everybody is trying to do the same ኩሉ እዩ ዝፅዕር ዘሎ ምስ ኤርትራ ፅቡቅ ዝኾነ ዲፕሎማሲ ንክገብር ንኤርትራ ስለዝሓልዩ ደይኮኑ ንቁጠብኦምን ንንግድናቶምን ኣገዳሲ ስለ ዝኾነ ካልኣይቲ እታ ስእሊ ንሪኣ ዘለና ድማ if you look into that ብጀካ ኣምባሳደር ዑስማን ሳልሕ ኩላቶም ብፍላይ ተን ኣሲስታንትስ ወይ እውን ተን ጁኒየር ስታፍ ናይቲ ኤምባሲናትና ንኣሽቱ መንእሰያት እዮም ስለዚ እዚ መብዛሕትኡ ግዜ ንኢትዮጵያ መርዲ እዩ እንታይ ይብል ነይሩ ፕሬዚደንት ኢሳያስ ምስ ምማቱ ክንርኢና ድሕሪ ፀወታ ክንገለግል እዚ ንነዊሕ ዓመታት ዝኸደ ፕሮፓጋንዳ ስለ ዝኾነ ዝበዝሐ ኤርትራ ኣብዚ እዋን እዚ ድማ ስሙዝ ዝኾነ ትራንዚሽን ክህልወና ኢና ንደሊ ሓደ ዝኾነ ይኹን ሓጎስጎስ ዘይብሉ ምስግጋር ከጋጥም እዩ ምክንያቱ ሕጊ ናይ ተፈጥሮውን ስለ ዝኾነ እዚ ክኸውን ከሎ ግን መጀመርያ ከምዚ ኮይኖም ክንሪኦም ከለና ዝኾነ ኤርትራዊ ኮንፊደንስ ናቱ ናዕበየ እዩ ዝኸይድ I'm telling you this ኣነ ከመይ ኤርትራዊ ነዚአን ክርኢ ከለኹ ሞራለይ ሓፍ እዩ ዝብል ናይ ብሓቂ እየ ዝብለኩም and we want to see more of this እዛ ስእሊ ንበይና ቫይራል እያ ኦልሬዲ ብዙሓት ኤርትራውያን እውን ተገንዚቦማ ብብዝሒ ሸር ይገብርዋ ኣለዉ ስለዚ ነቲ ነዞም መንእሰያት ጥራይ ክንርኢ ከለና ናይ ብሓቂ ተስፋ ንገብር ምክንያቱ ዋላ እኳ ማዕረትዮም ናይ ገድሊ ጀነሬሽን ክኾኑ ይክእሉን እዮም ዝብል ኣተሓሳስባ እንተሎ ማዕረቲ ናይ ሰውራዊ ወለዶ ክኾኑ ይክእሉን እዮም ምክንያቱ እቲ ናይ ሰውራዊ ወለዶ ፍልይ ዝበለ እዩ ዝብል ኣሎ ኣይኣግሪ እቲ ኣብ መፃፃእ ናይቲ ሰውራ ፍልይ ዝበለ ተመክሮ ዘለዎም እዮም እቲ ዝመፅእ ዘሎ ወለዶ ግን ንፍተዎ ንፅላዮ ንቀበሎ ኣይንቀበሎ ንሱ እቲ ቀንዲ ንዓና መሰጋገርናትና ክኸውን ዝኽእል እዩ ካብዚ ከይወፃእና ከለና ሓንቲ ክውስኸልኩም እየ ድሕሪኡ ኣብቲ ናይ ዓለም ክንሰግር ምንታን ግን ምስቲ ዲፕሎማሲ ክንዛረብ ከለና ሓንቲ ካብተን ኩሉ ግዜ ኣብዚ ቻነል ደጋጊመ ንህዝብና እውን ክዛረባ ዝደሊ ብዛዕባ እንታይ ኣታ specific Asia Adi. So then I go to the Singapore ክትሆኑ ይሁም ስለዝብሉና ድማ okay ከመም ክንሆን ተሆይና let me go see ታይ ከም ዘለዎም ክንሪኦም ኢለይ we're talking about Valley right so kidna imagine na small country እንዲዮም ዝብሉና the whole of Singapore is just a little bit bigger than Dahlak Island nahna. Okay, Absalom has what? It's the size of Dahlak Island. But the population are lower. 6 million. 6 million people up to Hanti Island so much. So, have Hanti corner night island, Naftade, Kosuna, the Hanti Ministry of there takes 45 minutes, Bumul Tata Singapore Trawa. 45 minutes, Militata Aditri Aya. So, okay, entire Loam Siam Savat. One, very efficient, almost super efficient honor management night Adilo.
good, but I like order. I like some schedule, but this was beyond schedule, beyond order. It was too good. Now I'm a human being. You know, rocket is whole, robot is whole, I'll be happy. But I'm a human being. So in Bajamaria Ma'ati, I was like, okay, there's got to be more. There's got to be more. I have to find something. Come Singapore, Tony Lom, Kandizi, Zabacho, Nasi. And Kaisulas wanted to hagar. A few days later, Kalot Potatati Ostuna. Walati Nai Higi. Imagine Dahlak Mishilakum. Imagine Dahlak Island having 6,000 lawyers. So every ministry, Hakoyu Burhanti ambassador, Kamdelayu, Buzuh Nagar because he's got 1,000 lawyers at the foreign ministry behind him. Zuhona topics, Zuhona issues, Zuhona Nagartamatsa, he's got ready-made stuff in his background. سمعوا ذلكم أمباسادور صوفيا تسفماراميا a brilliant diplomat أنت كابتن أنا بحكي اللوانا زبلا دبلوماتيا تمكرنا سنغافورة زخدتها تقلت لنا زلا اسكنت هذا ربانا تأب حنت نقلت راي كانت أكر نالبات نساء زي تقصدتو أبزنتهالو 6 مليون حزب اللوا حزب إيرترا بمولو أبدا هلاك أما خليتم لكم زلا you get this message حزب إيرترا بمولو كبسا قولا زوبا غاش باركا زوبا سمينا ودوبا ودو قل خيبالكا بمولو حزب إيرترا أبدا هلاك كتقومتو تغليغا I mean this is so powerful حنسب مصنعو زي خنريا is just a little bit bigger Kab Dahlak Island Nahla. انتهيت لنا لا زيادة ربازيا مجمريا ذكرتنا يرترا مرايوة نخريه ليم تيازيا دحلاك زبحال ريوة بتي دارقاتي دسيتات بزحري خا دحلاك ريوة كاب دحلاك نشتيا تعبتا سنغافور يحتب لكم زلا كارتانا يرترا بمنصر ناي دحلاك متواخل لهم تتري لهم إيرترا سيتكالك بريت إيرتاس كن منتاي كنديك زي ناي دحلاك هون خل تبلوه I don't know أنا كريو خلوه I don't know, maybe the geographical area NATO I calculated قبل كون اللوجن pretty much had إسراق زي ولا I don't know ولا 100 زي ممكن تكون تغلي معناته أبتكاب زولا زلوا تراي كندوس لزغون انتين قبلكم إلى إيرترا أزي عباي حجر كنسا أب حنقول نبز حتى إيرترا نشتي حجر كوينات تسمع عمه بمريت مسحوق بأسد اللي سبال لنا بعين حق بعين معبالن ترينا يجن نبمله زي إيرترا أبدا هلا تراي قميت كايو ذهبت مع هجر كتجبر خم تخلت راي كتجمت لكم سلزي أب حنقولنا زلوا ثبت أب حنقولنا زلوا ينشنايو أب حنقولنا زلوا ناي مريت قجق بجا كبر سنة رجنا خنوص ويا أمباسادور صوفيا نجرنا زلا I really want to emphasize نزيا دقيقة دقيقة كزارة بلا إيرترا زلا على potential نايكو طبعا هر خيدا حزب إيرترا بمولو أكبر بده هلا تراي كم تغلب ويوم بتانا بريزنت سياز زربان ملس نفسه كفير تراوي أبقولا أب جماعة بحري أب كبساتات أبقولا كل ويز دلك بالكله أبدا هلا تراي نفسه كفير تراوي أبارتما كله يغلي انت سريع كايو لذي إيرترا is a very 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 big country نعنا إيرتراويان مغنياتو نحنا ولا اسك 6 مليون بلونا 6 مليون سنغافورة بعدهم كانوا بروخلو تابوتات يتغلب تخينا نحنا كنديك ندول لنا مالتي سلازي إيرتراوي بزح صقاي زلكا أصبيب كاي تحسب سفيه عدخا هيكونن نحنا إيرتراويان بزحات كالوت مزيومو ناب تعدي سريحونكم عملوا لزخولو عدي زلنا نزيات راي أبرسنا حزنا كن كيدي دلانه دقيقة دقاقيمة دما نزيا أبرسنا نتحضر كسرية ني أمباسادور صوفيا تسفماريم دما نامزغنكو now let's proceed to بدرجة عالم زولو كنا تادمان رأي الدمارشال برهانو جولا كاميرابز غار بتيليكونفرنس بنبراچو ቆይታ ላይ እንዳስረዱት ሰሜን ምዕራብዝ ባገራይ ለውጡ ማግስት የተመሰረተ በሰሜኑ ጦርነት ወቅት ራሱን እያደራጀና እያጠናከረ ተልእኮውን በብቃት እየፈጸመ የመጣ እዝ ነው ያሉት ፊልድ ማርሻል ብርሃኑ
ጁላ አገር ለማሻገር ከባንዳ ጋር አንገት ለአንገት ተናንቆ የጀግንነት ታሪኩን በደማቁ የጻፈ እዝ ነው ሲሉም ተናግረዋል። ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ሰሜን ምዕራብ እዝ በጎንደር በወልቃይት ጠገዴ በኤርትራና ሱዳን ድንበር አካባቢ ያለውን ውስብስብ ግዳጅም ለምንም ሳይበገር ተልእኮውን በጽናት የተወጣ ኣብቲ ሕመራ ዲቲ ምዕራብ ትግራይ ዝብልዎ ሰራዊት ናይ ኣቢ ናይ ብልጽግና ማለት እዩ ንኩናት ድልውነት ክህልዎ ከም ዘሎ ትእዛዝ ተዋሂብዎ ከም ዘሎ እዩ ዝንገር ዘሎ። ስለዚ ኣብ ምዕራብ ትግራይ ሰራዊት ናይ ኣቢ ሰራዊት ናይ ኢትዮጵያ ከም ዘሎ እሱ ድማ ከምቲ ቅድሚ ሕጂ ኣብ ኩናት ናይ ትግራይ ዝገበሮ ዓብይ ሓይሊ ሕጂ እውን ንባንዳ ይኹን ንካልእ ሓይሊ ንምስዓር ድልውነት ኣብ ዝለዓለ ተጠንቀቕ ክኸውን ከም ዘሎ እዮም እቲ ኣዋጅ ወይ እውን ትእዛዝ ዝህቡ ዘለው። ትማል ድማ ናይ ሴኔተርስ ናይ ኣሜሪካ እንታይ ይብሉ ነይሮም እቲ ኩነታት እዚ ኮዩ ኣተሓሒዝና ክንከስስ እውን ዘለና ዘብለና ሓደ ግዜ። Turn briefly now to Ethiopia and Eritrea. I think we all know that Ethiopia stands at a pretty critical juncture as it grapples with the aftermath of the conflict in Tigray. And as we speak, we see, Eritrea, I think the leader there called up the troops, at least there are reports to that effect. I guess my question for each of you is, if you were in charge right now of U.S. policy, what practical steps would you take today to? እዚቲ ናይ ሰነት ፎሬን ሪሌሽንስ ሰብኮሚቲ ናይ ኣፍሪካ ኣብ ዝዛረበሉ ዝነበረ ብፍላይ ብጉዳይ ናይ ኤርትራን ኢትዮጵያን ኣብቲ ሰነት ፍሎር ዝተዘርበ እዩ። እቲ ዘረባ ድማ ኮምፕሊትሊ ትዊስትድ ምናልባት ከነጋነኖ ከነተዓበየ እንደለና ግን ፖለቲካ ኣሜሪካ ብኸመይ ይኸይድ ድሕሪ ኸድካ እቲ ቻምበርስ ቶም ክልተ ኮንግረስን ሰነትን ዝብልዎ ዘረባ ኣት ፌስ ቫልዩ ከም ዘለዎ ክትወስድ ኣለካ። ንዕቕካ ኣይጠቅምን እዩ ክትብሎ ኣይትኽእልኒ ኢኻ። ምክንያቱ ፖለቲካ ናይ ኣሜሪካ ኣብ ትኽክል ግዜ በዚኦም እዩ ዝኸይድ። ስለዚ ነዚኣቶም ናቶም ኣተሓሳስባ ናቶም መረዳእታ ንክቕይሩ ዝያዳ ፃዕሪ ከም ዘድልየና ምፍላጥ የድሊ። ሓበሬታ ትኽክል ከም ዘይብሉ ሰብ ዝጅ ንርኢ ኣለና። ኤርትራ ቅድሚ ዝተወሰነ ግዜ ዝተባህለ እዩ ኤርትራ ሰራዊታ ተንቀሳቀስ ከም ዘላን ብክልቲኡ ወገን ናይ ምንቅስቃስ ናይ ወታደራዊ ናብ ኩናት ክኸይድ ዝኽእል ኩነታት ከም ዘለዎን ነቶም ኣማኸርቲ ኢሉ ዝፀውዖም ክሕተቱ ከለዉ ዝብልዎ ድማ ስምዑ። እዚኣ እታ ዘረባ ቅድሚ ሕጂ እውን ኣትሪረ ተዛሪበላ ነይራ ክንደግማ ግን ኣለና መዘኻኸሪ ነቲ ናትና ህዝቢ try to address the bubbling, really almost boiling situation with respect to Ethiopia and Eritrea. Why don't we start with you, Mr. Messervy? Yeah, thank you. I think there's a few key issues here. One is that the Eritreans are still inside of Ethiopian territory in Western Tigray. Exactly. እዚኣ እታ ዘረባ ደልያ ነይረ ከም ትሪእዎ ዘለኹም እዚ ከም ሓደ ኤክስፐርት ናይ ቀርኒ ኣፍሪካ ኮይኑ ዝኣተወ እዩ። እንታይ ኢሉ ሓቶ ፀኒሑ ፖሊሲ ናይ ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዲ ኣብ ካልእ ወስኑ እንተትበሃሉ ምዚ ሕጂ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዘሎ እንታይ ምገበርኩም እስከ ስኻ ኣብ ቦታ ናትና ኮንካ እንታይ ውሳነ ሃብካ ምስ በሎ መጀመርያ እቲ ውሳነ ናቱ ኣብ ምንታይ መርገፂ ኣብ ምንታይ ክውንነት ተበጊሱ ክገብሮ ሰራዊት ናይ ኤርትራ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ኣብ ምዕራብ ትግራይ ከም ዘሎ እዩ ዝገልጽ ዘሎ። ፊልድ ማርሻል ጁላ ድማ ሰራዊቱ ኣብ ምዕራብ ትግራይ ከም ዘሎን ንኩናት ክዳሎ ከም ዘለዎን እዩ ዝነግር ዘሎ። ስለዚ ሰራዊት ናይ ኤርትራን ኢትዮጵያን ብሓደ ድዮም ኣብኡ ዝስዕስዑ ዘሎ ቡንድዮም ብሓደ ዝሰርሑ ዘሎ ብሓደ ድዮም ዝሰርሑ ዘሎ ዋላ እንታይ ንማለትና እዩ ኣገይን ኣብ ልዕሊ ኤርትራ ዝግበር ሸፈጥ መወዳእታ ስለ ዘይብሉ ሓደ ካብቲ ብዓቕምና ንእሽተይ ዓቕምና ግን ንህዝብና ደጋጊምና ሓበሬታ ክንህቦ ክንክእል ኣለና ዝብል እምነት ኣለና። ኣብዚ ስለምንታይ እቲ ዘሎ ኩነታት ፅባሕ ንጎ እውን ገለ ነገር በዚ ፖለቲካ ሕማቅ ክገብሩ ከለዉ ብመሰረቱ ኣብዘ የለ ኩንነት ዝተመርኮሰ ምዃኑን ሰራዊት ናይ ኤርትራ ኣብ ምዕራብ ትግራይ ኣይነበረን ኣብቲ ካልእ ቦታታት ልኡላዊ መሬት ናይ ኤርትራ ብብይን ናይ ኮሚሽን ዶብ ዝተዋሃበ ኣብኡ ዝነበረ እውን እንተኾነ ንምንቲ መጎጎ ትሕለፍ ኣንጭዋ ምንቲ ሰላም ናትና መሬት ምዃኑ ስለ ዘይተርፎ ንግዚኡ ንነገርን ንሕማቅን ከይጥቀምሉ ከድና ኣለና ብምባል ብናይ ትግራይ ፖለቲከኛታት ድማ ብተደጋጋሚ ክረጋገፅ ርኢና ኢና። ስለዚ እዚ ንሪኦ ዘለና ኩነታት ድማ ክሳዕ ክንደይ ኣንጻርና ሕማቅ ነገር ንምባል ስጉምቲ ከም ዝኽየድ ወላ እኳ ውዱእ ዝኾነ ጭብጥ እንተሎ in violation of the Pretoria Agreement, which is what ended the Tigray War, ostensibly. So there has to be a process for دحان እዚ ነቶም ዝምልከቶም እዚ ንሪኦ ፀናሕና ሰብ ድማ
ኮንግረስማን ክሪስ ቫን ሆለን ዝበሃል ናይ ማሪላንድ ሰነተር እዩ ዴሞክራት ድማ እዩ ዴሞክራት ድማ ሓደ ካብቶም ቀንዲ ጸላእቲ ናይ ኤርትራ ምዃኖም ምግንዛብ የድሊ ንቐፅል ቀፂልና ኣብዚ ሓንቲ ዲቤት ክንሰምዕ ኢና እዛ ዲቤት እዚኣ እስከ ስምዑለይ ምክንያቱ it's a very important one ጠይቅህ ኤርትራ ታሪካዊ ጠላት አይደለም ነው የምትለው አሁን አንድ የውጭ መንግስት ኤርትራ ካደረገው በላይ ምን ሲያደርግ ነው ታሪካዊ ጠላት ሊባል የሚችለው? ታሪካዊ ልደቱ ያለው ዝበሃል መዚ ኢንጂነር ይልቃል ዝበሃል እዮም ዝካትዑ ዘለው ኤርትራ ታሪካዊ ፀላኢ ናትና ኣይኮነን ኢኻ ትብል ኢሉ ይሓተሎ ሓደ ሃገር ድዩ ሓደ ሓይሊ ታሪካዊ ፀላኢ እዩ ክትብሎ እንታይ ረቋሒታት ከማላሎ ሃገር ኤርትራ መንግስቲ ኤርትራ ታሪካዊ ፀላኢ ናይ ኢትዮጵያ ኣይኮነን ክንብሎ ኸ በይናይ መለክዕ ኢሉ ይሓተሎ ንስማዓዮ ንስማዓዮ ሞ ታሪካዊ ጠላት ማለት ሀገርን እስከሚጠፋ ድረስ በየትኛውም ሁኔታ የማይታረቅ ቅራኔ ያላቸው ለመጠፋፋት ሁልጊዜ ኢሚነንት የሆነ አደጋ ላይ ያሉ አቅም ቢያገኙ አንዱን የማጥፋት ነገር ሊኖራቸው የሚችል መሆን አለበት። ታሪካዊ ጠላት ብዬ ለመስጠት ነገር ግን ሁለት ሀገሮች ጎረቤቱ ነው። ከጎረቤቶቻችን ጋር በተለያየ ታሪክ በተለያየ ሁኔታ ተዋግተናል። ከሶማሌ ጋር ተዋግተናል። ኤርትራም ለመለየት ብሎ ተዋግተናል። በራሱ ከተዋጉት ኃይላት ጋራ ጌታቸውና ደብረጽዮን ተገናኝተዋል። ታሪካዊ ጠላት ከሆነ እንዴት ሊገናኙ ይችላል? ኦ ማይ ጋድ እጂ እንታይ ዝብለ ዘሎ ኤርትራ ሓንቲ ጎረቤት ሃገር እያ ምስ ኤርትራ ዝተፈላለየ ግዜ ኩናት ኣጋጢምና ክኸውን ይኽእል እዩ ተዋጊና ኢና እውን ሓደ ታሪካዊ ፀላኢ ክትብሎ ግን ዘይፍታሕ ሽግር ዘለዎ ዕድል እንተረኺቡ ድማ ኩሉ ግዜ ካርመካ ከጥፋኣካ ዝደሊ ሓደ ካባኻ ድማ ቀፃልነት ዘለዎ ብቐሊሉ ክፍታሕ ዘይክእል ፀገም ዘለዎ እዩ ማለት ኤርትራ ታሪካዊ ፀላኢ ከመይ ገይሩ ክብላ ይኽእል ከመይ ኢሉ ከምኡ ክብላ ይደፍር ኣሎ ሰብ እዚ ምክንያቱ እቲ ሎሚ ንኤርትራ ከም ፀላኢ እናበለ ዝፍክር ዘሎ ሓይሊ እኮ ትማሊ በአፉ ካብ ልሳኑ ዝበሎ ደጋጊምና ህዝብና ክምሮ ድሮ ከኤርትራ ጋር ታርቀን ባይሆን ኖሮ ምን ሊፈጠር እንደሚችል መገመት ያስቸግራል። መታረቃችን የግለሰቦች አለመሆኑን መታረቃችን የህዝቦች መሆኑን ከኤርትራ መንግስት በላይ የኤርትራ ህዝብ በተግባር አሳይቶናል። እሱም በኋላ መጣበታለሁ። ሶማሌ ስንሄድ እኛ እኮ እናንተን አናምናችሁም፣ በክልል ከፋፍላችሁ የምታባሉን እናንተ ናችሁ፣ የእናንተ መንግስት ነው ይሄን የሚያደርገን፣ በጣም እንጠላችኋለን የሚል ሳይደብቁ ነገሩን። ሳውዝ ሱዳን ስንሄድ አሁን እኮ የምንባላበት ነገር በሙሉ የእናንተ ውጤት ነው፣ በኢጋድ ውስጥ ስዩም መስፍን የሚባል ሰው መድባችሁ አባልቶን አከፋ ከም ትብሎ ትሪዎ ዘለኹም ከምዚ ሎሚ ሓቀኛ ምስሉን ሕብሩን ከይገለጸ ከሎ ኣብይ ኣሕመድ ሓቂ ዝዛረበሉ ዝነበረ ግዜ እንታይ ይብል ኣሎ? ኤርትራ እንተዘይትነብር ኣብ ጎንና በዚ ኣጋጢሙና ዝነበረ ፈተና እንታይ ከም ንኸውን ክንገልጾ ይንኽእል ኢና። ኤርትራ ኣብ መንጎይን ኣብ መንጎ ፕሬዚደንት ኢሳያስን ብዘሎ ዝምድና ጥራይ ደይኮነ ኣብ መንጎ ህዝቢ ዝነበረ ፍቕሪ ኣብዚ ሕጂ ዘጋጠመና ፈተና ብኣካል ርኢናዮ መድሓነ ናትና ድማ ኮይኑ ፅንሑ ዝብል ዘሎ ካልእ ካብ ሓሊፍና ድማ ኢትዮጵያ ምንጭ ኩሉ ፀገም ናይ ቀርኒ ኣፍሪቃ ምዃና እዩ ዝእመን ዘሎ። ሶማልያ ምስከትኩ ኩሉ እዚ ንኾነ ዘለና ናይ ኢትዮጵያ ስርዓት ዝገበሮ ናይ 4 ኪሎ ዝነበረ ስርዓት ቅድሜኻ ዝነበሮ መለስን ጭፍራናቱን ኢህአደግን ዝገበሮ ምዃኑ ደጊሞም ደጋጊሞም ከሓቡ ተዛሪቦምን ከሲሶምን ኢሉ ደቡብ ሱዳን ምስከትኩ ኩሉ እዚ ንባልዖ ዘለና ኢትዮጵያ ንስኻትኩም ዝገበርኩምላ እዩ ናይ ኢጋድ ሓላፊ ስዩም መስፍን ዝበሃል ጌርኩም እዚ ንኾነ ዘለና ዝገበሩ ናይ ኩሉ እቲ ጎረቤት ዝፀልኣና ንዓና ምስ ኩሉ ጎረባብቲ ዘባእሰና ዝነበረ ፀገም ድማ ናትና ፖለቲካ ዘበግሶ ዝነበረ እናበለ ነቲ ሓቀኛ ምስልናቶም የኣይ ከይተረድኦ ኣውፅይዎ ኣሎ። እዚ ድማ ታሪክ እዩ፣ ሰነድ እዩ። እዚ እውን ነፍሱ ዝኸኣለ ኣብ ዝምልከቶ ኣካል ክበፅሕ ዝግብኦ እዩ፣ ዶኩመንትድ ክኸውን ዝግብኦ እዩ። ስለዚ እንታይና ንብል ዘለና ኢትስ ኣን ኢንክሬዲብሊ ሪቪሊንግ ወይ እውን ናይ ብሓቂ እቲ ሓቀኛ ምስሊ ናይ ኢትዮጵያ እንታይ ከም ዝመስል ንምፍላጥ ዝኣክል እቲ ዝብልዎ በቲ ቃላቶም ጌርካ ከተገናዝቦ ክትፍትን ኣለካ። ታሪካዊ ፀላኢ ተትኸውን ዳ ኣብ ግዜ ፈተናኻ ክትዓኑ እምበር ብደለየትካ ነይራ እንታይ ክትገብር ተድሕነካ ትማል ዘይኮንካ ንድሕነተይ ሳላ ሻዕብያን ሳላ ኤርትራን የድሕነ ትብል ነርካ ክትወድቕ ምዃንካ ትፈልጥ ነራ ተትኾነ ኤርትራ ውጥቀትካ ድማ ታሪካዊ ፀላኢ ናትካ ውጥቀትካ እዩ ዝደሊ። ሻዕብያ ግብፂ እኮ ኣብቲ እዋን እቲ ምስዋሓት እያ ነይራ። እዚ እዚኦም ሰባት እዚኣቶም ክንድምንታይ ጠላማት ሓሳባት ሓሰውቲ ለቕባጣት ምዃኖም በዚኻ ትፈልጥ።
مال زبلون لو مزبلون كتجناز بخلقة اتحق عليكم زلوا تري لغا لو من يرترا تاريخاوي صلاعيتي لون كقومتوا زعور دما اليوم دما توم تقامت بالي زي جنريت نبرنا تنقا غزل لينا نبل تاكتيكاوي حاجز مشاركة كوننا سلزخول مبر نيرترا زحش سلز حسبولا ويون فولي زبالة مرقت سلزلو ما يكونن كنكتسلينا اتزلو كنتات ناقصلي خي سلزلو ለህዋቶች ትእዛዝ ሰጥቷቸዋል። ይሄ አንደኛ ያስተላለፈው ነገር የኢትዮጵያ መንግስት የባህር በር ወደብ እያለ የሚለውን ነገር እየወጣችሁ አውግዙ ብሏቸው። ህገወጥ ነው ኢትዮጵያ የባህር በር የምትጠይቀው፣ ኢትዮጵያ ወደብ የምትጠይቀው ህገወጥ ነው፣ ከንቱ ልፋት ነው፣ አንተባበርም፣ የሚሆን ነገር አይደለም ብላችሁ አሁን ከኛ ጋር ሶሊዳሪቲ ትብብር አሳዩ የሚል ቁጥር 1 የሰጣቸው ትእዛዝ እሱ ነው። ከዚህ በኋላ እንዳትገረሙ እኛ የቀይ ባህር አጀንዳችን አይደለም፣ እኛ ወደብ አጀንዳችን አይደለም። ይሄ ጠቅላይ ሚኒስትር ባለበት እዚ ሰብዚ ድማ ቀጻሊ ምስጢርናቱ ሻዕቢያ ዝሃበቶ ትእዛዝ ጥራይ ዝብል ኤቭሪ ታይም ሻዕቢያ ኩሉ ነገር ክትገብር ከም ትኽእል ውሽጢ ኢትዮጵያ ኣብ ርእሱ ተቐቢልዎ ዘሎ እዩ ሰብዚ كن من تاي شعبي حيال مخانو بس على تقم تلك طريقة خاطردو جد ما نقول مرحنا هو واحد بوليتيكاوي يقوم ميديا بقى ووت يقوم تزاربو إثيوبيا علم لخاوي حقك تفرست في التنالا نحطنا بحري علم لخاوي حق زت تحس لزغوني بحر كم زي دلن حق تحس كم زلان تزاربي بلا مالو وخلا زراربا إثيوبيا تقبر زلا علم لخاوي حق زفرس مهانس بقى يريد فلت إرترا تبلو زلا دما ناي بحكي سناي قربة الناس دلن دعو قوينو سناي شركة نام سير تراس دلن تقوينو ناير ترا من قارو زد ليه كونه أبي أحمد نباتنا حسب زخيزلو بحر كم سألهم زي كونه نتوم تقارو بوغي يرخط إحنا مخانو نتوم محرد ما أبي حسب اندحرامتيو نايف دقة بحر نايكو طبعا دي كونه نقوس كوينو تبوغي يرو كده كرومن كتشفشفا مخانو تبوغي يرو ينسفلتو فتو ناي بحري نكونو علامة كم زي كونه إذا بعلن ينردلك كنيك تزاري بومين ولاون بعل يدنكاتشو اندركاتشو صقي بعل يونيميت بعل جوار كلاتهم افدق بحري زد لينا انت خوينو تزراريبنا كنت قمل نخلينا كفيلنا كنت قمل نخلينا كابوز سغرغن اب حجي زلنا يا ملكع بزحات وند بلويم ولاون بحيلته بلا زلخاكو نعب زحرقوا لكم زحته بتحب مجرجا بحبوا اجنداناتهم مس حيلنا ينا حتى زلنا زكو يمزو لومي عبد دقة بدرجة خلوزي صلول زخانة برايم مينستر هذي بهم زخانة برايم مينستر عبد دقة بنعلو جزء حدا جنيح بتقول إلله إيرترا دما صبغ زخانة عدل على بيلا جرا مختمتان هذي عندنا ناتو ناخد جبر إحنا دما حنسابنا حوارو نخون قبضو بعين حقي يخون بعين دبلوماسي يخون ولا ون بتو تهدروا حيني أبزي هذا سب صبغ يرو أبره اللوم يرو تكونتات جي إحنا دما زي بوات أنا أبز حج مدرغن أبز قصلن انتهي مخانو رينا أجنازيبنا كيدا لنا زي سمعوا ده ኤርትራው ቃል አቀባይ እንደዛ ነው ያለው የማነ ገብረ መስቀል መሰረታዊ ችግር ፖለቲካውን እየተረዱት አይደለም ጂኦፖለቲካውን እያወቁት አይደለም ስለዚህ በየቀኑ ዛቻና ማስፈራሪያ በጀነራሎቹ በኩል እያደረጉ ነው ያሉት እንወራለን እያሉ ነው ያሉት ወታደራዊ ዝግጅት እያደረጉ አሁን ወራሪ ማን ነው የሚባለው ኤርትራን አይታችሁ ከሆነ ዲያ ሪዘርቭድ እንወራለን እናረጋለን የጦርነት ዝግጅት እያደረግን ነው ወዘተረፈ ምናምን አይሉ ዘርዌ የተዘጋጁ ነው የጦርነት ዝግጅት አለ ቦሳይድ ምንም እንከም ይባል የለም ዝግጅት እያደረጉ ግን ጦርነት ለማድረግ ዝግጅት እያደረግን ነው የሚል ነገር ካንደበታቸው አይወጣም Exactly. ስለዚህ ታይት ምን ተለው ኤርትራውያን ነትኩነታት ጽቡቅ ገይሮም ይሪወለው ናበይ ኸይተም ዘሎ የንብበለው ዓለም ለኻዊ ሕጊ ተሓሰሎ ለውነትና ክትንከፍ ይፍተናሎ ብርኺት ናይ ኩናት ይግበራላሎ ንሕና ግን ነፍስና ክንከላኸል ኢና ዝብሉ ዘሎ እምበር ዝኾነ ይኹን ናይ ኩናት ሸውሃት ከም ዘይብሎም ናብ ዕግርግር ንምእታው ነቲ ዞባ ንምርባሽ ንዝኾነ ይኹን ዝኾነ ተበግሶ ከም ዘለዎም ቃላቶም ተጠንቂቖም እዮም ዘውፅዎ ዘለው እዚ ድማ ክልቲ ወገን مدلوات قبر خمسة لون كل يوم حيل خمسة لون فلتي ناقل إيرترا بفتسم نايكوينات شوهات كم زي بلوم زخا سبحانه قون زكايت زخونة يكون تتبقسو من كبقسو خمس غيل نايمن حتى من مخانو تبوغ يرون عالم نخفلت يوم تسعر جل ويبل exactly this is true نعوينا دما بستدقق من زهربو زلنا تكونتات دما بجوار غيرنا هنود ነገሮችን ለነገሩ እያሳደራችሁ ነው እንደዛ አይደለም we're talking about transition management ሁለት ፌዝ ነው የተወያየው አንዱ አሁን የተካሄደ ያለው ትግል እንዴት ማቀናጀት ያስፈልጋል ትልቁ ጊዜና ትልቁ አቴንሽን ግን
ከዛ በኋላስ ለውጥ ሲመጣ ያ ለውጥ እንዳይጨናገፍ እንዳይጠለፍ ሀገሪቷን ወደ ባሰ አደጋ እንዳያስገባ ምክንያቱም ከእንግዲህ በኋላ ሌላ አምባገነን ለመሆን የሚሞክርን ኃይል ልትሸከም የምትችል ኢትዮጵያ የለችም። እንደ ህዝብም እንደ ሀገርም የባሰ አደጋ ውስጥ ልንገባ እንችላለን። ምሁራትና ኢትዮጵያ ፖለቲከኛታት ናይ ኩሉ ድማ እንታይ እዮም ዝብሉ ዘለው ከመይ ጌርና ምስግጋር ናይ ስልጣን ከነውሕዝ ንኽእል ማለት እቲ ኩነታት ሕጂ ከመይ ጌርና ንረዳዳ ጥራይ ዘይኮነስ ስርዓት ተወዲቑ ድሕሪኡ ከመይ ኢልና ከምዚ ሕጂ ዘለና ፀገም ደጊሙ ከይመፀና ከነወግዶ ንኽእል ከመይ ጌርና ነቲ ኩነታት ብዝበለፀ መንገዲ ድሕሪ ሕጂ ከምኡ ዓይነት ከም ዘይድገም ክንገብር ንኽእል ዝብል ስነ መጎት ኢና ንሰምዕ ዘለና ወይ እውን ክተ ኢና ንሰምዕ ዘለና and definitely እቲ ኩነታት ኣቃሊልካ ክረአ ዝኽእል ኣይኮነን ከጋጥም ዲያ የጋጥምን ንኻልኦት ንገጥፎ ግን እቲ ዲቤት ኣብይ ኣሕመድ ነዚ ክሰምዕ ከሎ ክሳዕ ክንደይ ዓብ ሽግር የጋጥሞ ከም ዘሎ ዝርድኦ ካልእ ነገር ጌርና ክንወስዶ ንኽእል ኢና but the situation is just like this ክትውስኸሉ ይትኽእል ከተጉድለሉ ይትኽእል ናብ ናይ ተጋሩ ሚድያ ክንሰግር ዓፋር ዘለው ይኹኑ ካልእ ዘለው ይኹኑ ከም ኣዲስ ኣበባ ኮይኖም ዝፈክሩ ዘለው እውን ባዕሎም እውን ይብሉ ስለ ዝነበሩ በዓል ዮሃንስ ገብረ መስቀል ኣብይ ኣሕመድ ንዓኽተት ክብለኒ እውን ኣይፅበዮን ሻዕብያ ሃገር እንተወሪሩ ኣነ ኣለኹ ኣብ ቅድሚት ክርከብ እየ ባዕለይ ኣብኡ ክርከብ እየ ዝብሉ እውን ስለ ዝነበሩ ሒዙ ንኤርትራ ንምውራር ምድላው የወዲእ ኣለኹ ኢሉ ግልጽ ናይ ጦርነት አዋጅ እውን አውጂ እዩ ምናልባሽ ንምስተዋስ ቆነና ነተመልከትና እውን ዚያ ከስማዓካ ኢትዮጵያን የሚያክል ሀገር ኢንካፕሱሌትድ ሆና ለልጆቻችን መሸጋገር አለበት ብሎ ማመን ተገቢ ሐሳብ አይደለም። ይህን ለማሳካት ውጊያ፣ ግጭት ያስፈልጋል ብለን አናምንም። ለዚህም ነው ለ5 ዓመታት ስንለማመጥ የነበረው። አሁንም በሰላም በዓለም ሕግ መሰረት ኢትዮጵያን ከዘጋት በርና ከኢትዮጵያ ጋር ምን ጊዜ ኢትዮጵያ ያስብ ቀድማለሯን ታበጃለች ክምጻይ ካሊው ኩጽጻግና እንተ ባዓሰብ ግና ክምጻይ ካሊው ኩጽጻግና ክንደናይ ኤርትራ ዕጣቃ ይበለትን ቀደሙ ዕጡቅ ህዝብ ስለትውንን ዶክትሪን ሻዕብያ ካብ ዘይምፍላጥ ዝነቅል ጉጉይ ግምት ግና ኣይሳንን እሞ ሰውራ ዘዕወተ ዶክትሪን ኣርሓ ውድበይ ከምብበሎም ኣታ ኹናት ኣሎባ ኣብይ ድሮን ኣለዎባ ኢማራት ዕጢኻ ቶባ ትብል ዘለኻ ኣስተውዕል ነቲ ሶቪየት ሕብረት ንልዕሊ 450,000 ሰራዊት ደርግ ዘዕጠቐቶ ኣጽዋር ዝመንጠልናሉ ዶክትሪን እዚ ይመስል 50 ሚእታዊት ሰብን ሞራልን 20 ሚእታዊት ጸላኢኻ ምፍላጥ 20 ሚእታዊት ምስጢር ምዕቃብ 10 ሚእታዊት ኣጽዋር ዝብል እዩ ዝርዝሩ ንርአ ወድሓው ቦይ 50 ሚእታዊት ሰብን ሞራልን ይንዝብል ንወድ በሻሻ የብሉን ምክንያቱ ፍርቂ ኢትዮጵያ ኣምሓራን ትግራይን እዩ ንሱ ድማ ምሱ የለን እንተ ኤርትራ ግና ብክልል ይኹን ብብሔር ዘይተመቃቀለ ህዝቢ ሰሪሓት ትርከብ እቲ 20 ሚእታዊት ድማ ጸላኢኻ ውሽጡን ደጊኡን ፈትፊትካ ምፍላጥ ዝብል እዩ ወድ በሻሻ ሕጂ ዝተመስሐውን ዘጽንዕ ማሕውራት ጸጥታና ስርሑ ተጠናቂቑ ይርከብ 20 ሚእታዊት ካውንተር ኢንተሊጀንስ እዩ ጸላኢ ብዛዕባኻ ከም ዘይፈልጥ ምግባር እዚ ትምስጢር ዓወት ሻዕብያ ዝኾነ ምዕቃብ ምስጢር ማለት እዩ ወድ በሻሻ ግና ትማል ብዕፁ ገዛ ዝገበረ ኣኺባ ንግሆ ዓድሃሎ ትርከብ ወድ ሓወቦይ ድምርካ ተስዓዶ ኮይኑ እታ 10 ሚእታዊት እዚኣ ናይ ኣወል መልሲ ክትከውን ከላ ምሳ ፈሊኻ ክትረአ ዘይትኽእል ድማ እዚኣ ዕድን ኣይንበርካኽን ያ ኽብርታት ቀንዲ ናይ ጽንዓት ቅያ ኽብርታት ንምዝኽኻር ብሓይልን ታዲዳትን ኣይርዕድን ኣይንበርካኽን ንሸጠፍን ዓሎቕን ኣይርዕምን ንወሽለኽለኽን ቆርመፅመፅን ክብረተይን ክብርታተይን ኣይሸይትን ተጸበበ ኣይጭነቕን ተተረረ ኣይስነፍን ሰሪሐ ኣይደክምን ረሃፀይን ደመይን ህይወተይን ኣይበከኽን ክሳብ ዕላማይ ዝጭብጥ ኣይሕለልን
እዚ ክብርታት እዚ ኪኖ እምነትን መብፅዓን ኣባይታ ብግብሪ ተደጋጊሙ ዝተመስከረ ሕላገታት ባህሪ ህዝቢ ኤርትራ እዩ So زيان سمعت نبرنا دمامس مدرخو تخيد زلا إرتراويان بوسس قبروا زلو أزيا قداسيت نزوان زي التمالية نغتل نابلبواني حد نوس ولا دوز وهاب زلا لبوا دحريو أمنا يكون طباك سقريه ثم حلال فوق الوقتي ናይ ባሕቂ እዚ ሃገር ሲ ብዋዛ ዋዛ ዛከን መስዩ ምናልባት ዘሎ ወለዶ ሓጂ ነዚ ሃገር ዚ ክዕቅቦን ክከታተሉን ከላኸሉን ኣብዛ ሃልሃሊ ብፍላይ ዞም ደገ ዘለዎ መንእስያት ቀሊ ነገር ኣይኮነን ሃገርካን ኣዴኻን ሃገርካን ኣይፅላን እያ እንታይ ምስል ኣለዎ ምስለካ ኣብ እምኒ ኳፍ ዝበለን ብሰዲ ተፃልአን ረብሪ ብጎድፎ ዝበሃል ምስል ኣሎ ሃገር ድማ ሃገርካን ኣዴኻን ርሲዕኻ ትነብሩ ነገራት የለን ረብሪብካ ኢኻ ትጎድፎ ፅባሕ ንጎ ኣብ ሃገርካ ኢኻ ትመፅ እንተመይትካ ኣብ ሃገርካ ትቕብር ኣብ ዓድኻ ትቕብር እንተሊኻ ኣብ ዓድኻ ትቕብር ቅድም ቀዳድማ ደመሬት هذا هاجر سي من تعمر من تعمر أيرساني أيترساني أيتحكوني أيتسولاني لازم لك هذا الخبز الله أديو تسألين سدي تسألين ابن خف الزولد ربري وقعد فوق تعمل شو من الاسمانات صبوت مسلا صبوغ لبونا ناب لبنا يحضروا نزن وسولو دما دقاقيبنا كان الزخاخرون لبوا كنبلو زلنا نقر كويني سمعني مغنياتو عدن وداي تقبص أنيا نزخونا يرتراو دما كن قبص يبلان الدل كل جزيه كن كافت كن كلالنا كابتم عبيتي حقراويان زي ما سألنا مخرن تلو حق أفتخونو سباي تهدمو زبل زربايو and I really take this نزي نقر زي seriously يدوستو بزكالنا من قدي يرترا كندا يالنا حزبي وحوت حزب سلا زخونه سب كنكسر يبلنا بحلايه لك كم زم صديق خوري 5 ربع وكا قديف كاتملس هاجر دماكم سلا زخونه نسب حماق ندحر غيرو شلل بمبال ناكلنا نتكورنا نترخينا صبغيو هو برقت دايما دايلن ودقات نايت هاجر نزق علس كتك على سنبوريو مخنياتو نسو كوت قازفتن تلو نسخاختن ساكتن ساعه كتصريخه زي داي ترف مسرع سلا زخونه كن جنرالي بحساب سلا تفلين حدا ود هاجر كتغوانيو وي ون كابتي دم بهاجراونت وي ود هاجر مخانو تقبيلك نهاجر زعنو نحزب زعنو ولدوتات زعنو كساب زي قبره شلل إلكا كتكدول تخل نجر زكال تقينو مخادا قداسيو كبلي دلي نغطي اللابتيناي تسفاز هنا قراد ما نخيدسك حنت فيديو زرخبكوا Village of Hirum in Eritrea's Kirkabet subzone, Kaltuma Mohammed Hamid's story shines as an inspiring example of change and empowerment. As a student at Kirkabet Boarding and Middle School, Kaltuma has embraced new opportunities, transforming her outlook and aspirations through the recently introduced ICT program. هذا كابتي إيرترا منكسي إيرترا من البعض كم تزدل زوم من سيات زياتهم أف سوشيال ميديا نابقلن سلوزي وعلو زلو يتزقبر زلو سعري عبدقو خين كاخي تريو تخليخا بات عب جراس روت هذا كابتي أب إيرترا أب نقر تسريحو كنبلا نخل انتلو زخولو طليانو بلو انجليزو بلو هايلا سلاسي بلو درق بلو زخونه يكون سرعات كل حلوهم زي فلت زي قاتات نايت هاجر مسرتاو قربات رايدي كونسي مس تكنولوجين مس غزيان نكخدو زوهبهم زل عدليو بزيام دما زي قاتات نايت هاجر سلو زخونو لك عن السخا من البات قلقليغا اذا زربازيان تو مسمرا تولدكم وي وناب كتما تولدكم غرفوا حدا كابتي نصنتنا إيرترا نبزو حزب إيرترا ترجم زحابو سلامتايو قدم حجي حسيبو زي فلت نايت مرت عدلات سلا زرخبه حكمنا حسيب زي فلت حكمنا تتكركب سلا زغاله ابسمرا تمرتنا يركا كون خليو مواهل اناتني يركا كون خليو بزونا يركون خليو ابزحات عدتات اي نبرنزي اي حسبني دمانيرو سلازي دحرنات نت سربت تخاوي لوطنا يتحساسبا مصيا بيرترا
هذا كابزي أتوم نزو كنا تعتزي بزملك إذا كتري يغلقة استجابرت راح عبد كبرك وهابوز جبويو زين هز أنا زين تري وان زلهم دك خاين أحوات كاين ويون دك خاون كنا يخلع زيز بزي حدا كابت تما حد يجوز ولا بوتاز نبرز نبري حتى أجر شدش مليون حزب الله عند الكاب على زين ون أكلنا يتعبرت السبيان سلازي leaving no one behind كبهال كله سبعة ندحري زي مقداف كبهال كله درجة تمرتي ترايدي يكون سناي تكنولوجي تمرتي نغدميت نكموتسو تتقبرون كلغا it's a noble cause عبد كبرت قبو سرح مخانو تجنزيبنا زدلي أدنى قوتن كبرن كنبي قبا is passionate about حفشا أملاخ أبتزل على درجة نخبز هن تصفى نقبر نايزين هتانا تحواتنا دكنا تبونا قرد ما تبغيو it's a big thing you know هذا معالتي you will see انجنيرات كوينا نزها قرزي عبا استوات اوك قبراز خلابا نسياتي ناشتوز انا تنان رزالنا نزد ما كبر مهابا قدا سوغيني يسمعني بفلاي بهاقر درجاك نحسب كلنا نيقنا خنريو زيبلنايو نغتل هالي زكايت زلو كنتات كنسقر كلنا دما هاقراويت قانتا إرترا برواندا قداماي ترينين جميرة خمزة لاينا نرزالنا أنا بحكي تسفاز هب ولا تبانديرا نبعلو سحاب النزل لويو it's beautiful أبكا برواندا كيغالي بزوح سألتات كوز جميرة خمزة لون هذا كاب تزرع هو فيديو دما زياس كنسمع This is Likas Makele from Eritrean national team. Hello everyone in Rwanda Kigali for World Champions. So I'm happy to be here in Rwanda. So I'm looking forward for the next races with my old teammates. So God help us. Good luck to me, also for my teammates. Okay, let's go. Our first time in Rwanda. Everyone, this is. ريوارد اللهم دما نايتبع بينيام مخانز نقرلو زين من اللسبون ميكياس مع كلينا نرزلنا حكر مزرعة بزو بريشر كن قبرلين نخلينا قن تسفى بيرو للو خزمان سيزي قال نقرون كرز خليو انت زير ادما قزي اللو قول مدرخ اللو but he this kid زي potential زلو ولايو كن رينا بزو سبو نقر كن رينا ورست ورارس مخانو دما بزينا نرزلنا زخون نجار كريونا تسفان جبرجن simply إرترا كم كالوت هجرا زي رغبو زبالة الدل عبتنا اللي ترجع تساتف سلزلا كم كرر إجبانا وريد بانديرانا يتهجر عب زبالة أبوتا شمنا يتهجرن زجبا كبري أو هيبا ما بشكلتا جن كابون العلاقة يا أغلى الناس اللي زي بهلا بهوت كابون العلاقة ونسبة أجوهم كنا بلوم ندلي أبرواندا زلهم من جا لبوازد ليك ما يكونكم you already know what to do and support تقبروا مخانكم زت أرات ريبلان عودنا من يلوم كم وتر مالتيو زياسك حنت فيديو كتمرنا تدخل كاخن سمع بس خنتا كيركا بعلي كوي باش انت تقبروا لك مستزنا بركات علم العلم تحت كيتبل لنا تعامل وسط وكلنا تهبومو سخنا نقدر قبل لي سلازي تعملني عبد عبد سلازي له الكاس كله وكلنا تهبو سبقة المكان سبق بالكايو قدي فري بالكايو قبل متكلنا يبارك عطرنا بعمتاي نتو وكيل كازو لسب ناتو بس انترست تعمل زلك حافظ شاغل تعمل بارك عطرني سنزلو إلما وكلنا حدا نا فاينانس رايزر هب كله نبرد ديو محدرانا نبرد ديو زملكات مالتي تعال كان يتعنا خازم ملكات سخامنا باش unfortunate event كوينو أقوما أتي خالها حما الله ويلما incapacitated كوين كان لها مو السخات الزارو تصحفون تفرمون وراءاتي حقاوي effective تبعد أفكمزي السنة يتعناها والسنة من كوسنا الكاتبين من زون تروح تخلي حمالتي وكل تخبر تخلي سلازم دم عبيت الكاتيجوري special power of attorney زبالة له يقدر تقبر له مع تدخل قدر تقبر له من الباش كاب January 2025 كسب تحساس 2025 يتراي زي وكل الناس سرح تقبر تخلي عرف attorney أنت زي بالكاوين زخونا نقدر incapacitated أنتو هينكا ناب دكتور ناب بيت فردي خاتخين كونزرفاتورشيب كورت زبالة له أو كيلو بيت فردي وكيل زقبل كمان سلز بزحات هذا عدين تايم زقبرو كيد اليوم كله يوم بعرف أتورني بسرعة كيد اليوم كله كذا شيء يقولون قال لهم it doesn't matter بتعنهم يمزلوا بين هي what unpredictable سلزونه
excuse me كم سنة زخنت أقدم يوم زدال ولا فجأة إننا نيرو مستدراني تيم على جملة شو عجزة عدي حكمنا عتاني رحسبنا يرسى دم قال مليو فلتنا عم بحق ثلاثة سنين دم زعيم وستنيحو مالتي درجة إيدا قال خلامس جميرو حتى نواسيدني عقل حجانا وكيل أصل زنبر كل حصر زبالة مالتي thankfully she's okay قل سرجال خجبرني روا قال نعا وكيلس بس إحنا قد يجبرني ولا ترى يسلزون كسوخ لا يكون ناتا وكيل خونا لن سخاح كا وكيل خجبرني الله أقدم أقدم قال عامة زخون وكيل عجرات نسلزنا بلد تي مسرح كم ناي حفتنا فيروز مخري حقا ومخر خنسمع كلنا بتحدى أزيقة تخر أنت حقوسن بتحدى دما فرهيس معك مغنياتو أب أمناس تمركز عبرة تسب سلازلنا كندي نجارات نعم لا خمينا حنت قبرنا نخيد لكن تتينا بعد بيتيت نجرنيا إذا فيلم عبير تيفت خون زلا بزح تتحسس فيديو مخانا أنا كوا جزيرة خبلنا اللغة مع الكريا يجن بزح نجارات حما نجارات أبي هو زجات يا توت زلا تفيلمي لا ذات بلاد أن هدما نبحك عبايت مرتيا كيك قاطع مخلو نجارات حسيبك دتنقى كتجبروا مخال أجد سمخانيات نجر زلا I personally I حسب قاني رزيا قبل بيك مسجنا يفتو نفيروز فلو جبروا نعنا خد حق زيلكم ده كونس لنفسنا كان حق زمنتان فلو جبروا support جبروا قبلكم يدلي كال عينة مخرج مع مخرب في وقت لا يصير زخنة قلو أكيدالو مثلا عبو كمين ما نتفهم هل تتهم ذلك أبونا يقصد روح ساتيو ما عاد ليبل بس تروح مزارك زملك ما يلاسبن كما يقول لبا وريت بلك أنا عمل عسويا كخطرطر لك عسويا كخطرطر لك سلازي مجال مرتاح أنت ملكة كيف بس ري واسع بس تدري زي هذا بلاش ري واسع هو خليتي أزني رسل هو بقى خطة تطمع عصوز اللو قرب سجد أنت عبيو سالساي مسنا بدي زبالان سالساي ري سالساي كمزي سالساي كساب شافت كونان لو مثلا بدي عفوا يلي قر يلي حيجي الرسم يسمع كلام يلا ريحة فرس مزلبر عمت المسي بسي من البات جارجي حزوخا يقولي يلعنوها بسي تفلت أمغنيا كذا خاتمة تفاسيلك تعالوا بيسومي يوم متنكا فايبن كالقيفك سلاطة خميدر سلاطة أتبرا مغنياتو ويوم جارديا سلاطة عن خميدر سميعهم هذا بيصبي اللوز أتقدح عرك كس كيسرو ريح تقريهم جارديا تقريهم عينهم قسمينا مالو عنزا قرنتي تحسخ فايبر قبول عمان زي دحار هاي تمتس ري نازجي تسألك هلا تخليك هلا عمي تمتس كم ذات رواز اللغم مخرجيا تترفنا تبلي تسألوني خمس خانة نايلو معرسي بزيا كوداي لايك مكبار شير مكبار ريتوخمن حسابكمن بهنا من قدي كد قد فنا تماحصونكو أبكال سرح كساب الرغب مزيات أمتي ميلودي كقد فكمي أبكال سرح الرغبنا thank you في أميرنا كل في يورينا حدد ولا صمرا سركب صليب البيض الانتقالات بلين عينين مسمار كما يدمو صنع زخر كل في أميرنا كل في يورينا حدد ولا صمرا
كبصالي